اسلام عليڪم ٺيڪ آهيو. وعليڪم سلام مس مان چاڪ آ تهان خوش هو. الحمدلله مان به ٺيڪ آهيان. خير ۾ اچڻ ٿيو آ. جي جي ايڪچولي اسڪول ۾ اسان ڪيون پيا ڪلچر ڊي ۽ چنٽو به پارٽيسپيٽ ڪري پيو ته چنٽو مون کي چيو ته مما وارا نه ڇڏيندا تان انهن سان ڳالهايو ان ڪري مان آئي آهيان. مس پارٽيسپيٽ معنيٰ؟ پارٽيسپيٽ معنيٰ حصو وٺڻ. حصو ٿو وٺي؟ مس شا ۾ ٿو وٺي؟ هي گاني تي ڊانس ڪندو. ڊانس جو وڏو شوق اٿس. جاتي به گانو ٻڌندو نه پوء اهو آج ڪي رات مزا حسن ڪا آنکون سي ليجيي تي پوء اهو ڊانس پيو ڪندو. نه نه هي اها ڊانس ناهي هي ثقافتي ڏهاڙي جي حوالي سان آهي. اسڪول فنڪشن معنيٰ پئسا خرچ، وري ڪپڙا لٽا ڌارا وٺي جڏهن ٻار مسن کي شاهي گهر جو خرچ ٻيا ٿا ڪن، پنهنجي پگهار رڳي لٽي ڪپڙي ۾ ۽ هار سينگار ۾ ٿيون وڃائن. اسان وٽ ٿورئي نه رام جا پئسا، غريب ماڻهو پائي پائي ڪا ٿو سڪي. هنن جو رڳي وات ٿو خرچ ٿئي ته هيترا پئسا کڻي اچو. مس هاڻي ڳالهه اها آهي ته اسان جو پنهنجو ڪلچر ڊي آ گهر ۾. هن جا ماما ۽ ماسيون اچن ٿا هي پارٽيسپيٽ ڪندو انهي ۾ هي روز ليلا ۾ ليلا تي جهمر به سکي ٿو معنيٰ هي اسٽيپ جيڪي ڪرن ٿا ٻار هيئن ڪري هيئن ڪري هيئن ڪري هي سڄا ڪري ٿو هي اصل ۾ آهي هي ڇوڪريون چونديون اٿس جينزي جينزي جيڪي ٻار آهن نه هي ٿورو معنيٰ دماغ جا تيز آهن ڪري ٿا وڃن معنيٰ جلدي انهن شين کي ڪيچ ٿا ڪن ته پوء هي معنيٰ ليلا ۾ ليلا تي ڊانس ڪندو. ماسيون آهن، ماما آهن، پري کان اچن ٿا. معنيٰ اسان پنهنجو ڪلچر ڊي ٿا ملهايون ته هي نه اچي سگهندو. ڪلچر ڊي تي ليلا ۾ ليلا. گاني کي نه ڏسو، گانو هندي هوندو پر جهمر معنيٰ اها ئي سنڌي هوندي. اهو ته ڏاڍو عجيب ڪومبو آهي. مس ڪومبو معنيٰ؟ ڪومبو معنيٰ جوڙ. اڇا اڇا تان آيو آ ڪنهن سان ڪومبو؟ نه في الحال مان سنگل آهيان. ڇڏ مس، ماشاءالله ٻٽي لڳي پئي آ ڪڏهن سنگل پاسيري آ، اڃا ڇا ڀلا دنبي سان مقابلو ڪندينء ڇا؟ سنگل معنيٰ ويٺل، ڪنواري. اڇا اڇا اهو مذاق پئي ڪيانو ته گهر ۾ ڪلچر ڊي آ. ڀلا ڪوڙ جو نه ٺهيو. اصل ۾ مس ڳالهه اها آهي ته هنن جو جيڪو پيء آ نه صفا اصلي ڄٽ آ. سمجهي ٿي. هو اهي فنڪشن، اهي ٽوپي ڊراما، اهي فلاڻ، اهي ڍمڪاڻ انهن کي معنيٰ صفا ٺپ پسند نه ڪري. هو چوندو آ ڇڙي پڙهائي هجي. پڙهائي پڙهائي پڙهائي. ڏسو ايڪسٽرا ڪريڪيولر ايڪٽيوٽي به پڙهائي جو حصو آهي. مس ايڪسٽرا سرڪيولر ايڪٽيوٽي معنيٰ؟ ايڪسٽرا ڪريڪيولر ايڪٽيوٽي معنيٰ ناچ گانو. اهو ڀلا ڪيئن؟ ٻار نچندا ڪڏندا ته انهن ۾ ڪانفيڊنس پيدا ٿيندو. مس ڪانسيڊنس معنيٰ؟ توهان کي چنٽو کي اسڪول ناهي موڪليو ته نه موڪليو پر خدارا مون کان هر شيء جو ترجمو نه ڪرايو. اڌ کان وڌيڪ ڳالهيون مون کي ايڪسپلين ڪرڻيون ٿيون پئجي وڃن. ڏسو مس برو نه مڃو توهان کي ته خبر آهي اسان اڻ پڙهيا آهيون اسڪول جو ٻوٿ ئي نه ڏٺوسين. هاڻي به مان اهو ٿي سوچان ته ايسپلين معنيٰ ڇا آهي؟ برو نه مڃجو مس ايسپلين معنيٰ. لوٽين پراڻي آرو سڪل ماني آرو ڪوپ وٺو ڪوپ وٺو ڪوپ وٺو. هيڏي تون وري موٽي آيو آن، مڙين نٿو نه؟ مانجي ته روزي آ، تون کڻي نه اچ در تي. خوش نه ٿي، تو وارو دون ڏسڻ ڪونه آئي آن. هي ڏهه رپيا وٺ، مان کي اهو پتي ته آڻي ڏي، ڪائو ڪري ته پيئان. ڪنهن ٻار ڌار کي ڏي ڪنه مان ڏاڙهي وارو پتي وٺي اچان. گهٽي ۾ وڏي وات هوڪا ڏئين ٿو، باقي پتي وٺي ايندين ته لهي ويندين. پاڙي ۾ رهندو مان کي ڪنهن ڏٺو ته اچڻ ئي نه ڏيندا. ۽ جي مان خوار ڪيومانء ته پوء توکي اچڻ ڏيندا؟ تون ڇو خوار ڪندينء؟ مان ڪهڙو تنهنجو پيء ڏاڏو ماريو آ؟ ڪهڙي خبر ماريو هجئي؟ مائي توکي آ مٿو گهڻو، ڇڏ ته مان روزي ڪيان. تون روزي ڪرين، باقي اسان ٽيم پاس به نه ڪيون. وڃي ڪنهن مائي سان جهيڙو ڌيڙو ڪر، ٽيم پاس ٿي ويندئي. جوڻي کي وٺي آ ته جهيڙو ڪيانس. او ويچاري هڪڙي غريب آ، تون آ رهزن رن، توسان ڪاٿي پڄندي؟ تون سم مٽائي؟ ڇو مٽايان سم مان؟ مانجو فل نيٽ ورڪ ٿو هلي. وڏو ٽڻڪو آن الا، هن مهل پتي وٺي موٽي به اچين ها. مان کي وٺڻي ئي ناهي نه. بي چيو ڪنهن تي ويو آن؟ مان بي چيو ٿي ويو آهيان ڪر تون لڄ لاهي رکي آ، پرائي مڙسالو ڪو ٿي پتيون گهرائين. مرد ويا آهن ڪم تي، مان زائفان ماڻهو پرائي مرد کان وڃي پتي وٺي اچان؟ حيا ٿئي ٿي ڪجهه چوندي. جڏهن پرائي مڙسالو کان پتي گهرائي سگهين ٿي ته پوء وٺي ڇو نٿي سگهين؟ هائو دعويٰ خور، پرائي مرد کان گهرائي سگهين ٿي، وٺي ڇا ڪا نٿي سگهين؟ ويچارا ڇو ٿي ڪڍين مائي، دماغ جاء تي نٿي ڇا؟ ٻڌ، ڊوهي ٿي الله جي سچي ٻڌائجانء، ڪهڙي ڪريم هڻندو آن؟ ناهيان هڻندو. وري مان سان ڪوڙ؟ الله جو قسم آ ناهيان هڻندو. هڻندو ڪر، توکي ضرورت آهي. پنهنجي پر ۾ مشڪري ڪئي. واندي؟ واندي ناهيان، روزي ٿي ڪيان. مشڪري ٿي ڪرين ڪنه روزي ٿي ڪرين؟ مشڪري ئي روزي آ مانجي. رلائي ڇڏيائين ماسي موران سان ته وت پروگرام ڪندي. او بورينڊي منهان، مان ئي ته مائي ماسي موران، تون باقي مان کي ڇا سمجهيو آ؟ هي جيڪا ٽي وي ۾ ايندي آ اها تون آن؟ باقي نه ته بگ فين ماسي. چڱو هاڻي پتي وٺي آڻي ڏي. ڏيو پئسا. شرم نٿو اچئي، ڏهه رپيا به ناهن تو وٽ، اهي به توکي مان ڏيان، باقي اهو ڪاروبار ڇا کان کوليو اٿئي؟ انهي ڪاروبار ۾ لک لعنت هجئي. وڃان ٿو وڃان. مان ته ڏٺي وائٺي گندي بڇڙي آهيان. تون ڪهڙو چڱو مڙس آن. هيء عمر آندي ٿي ته ڇا ڪيو ٿي؟ سڀ ڪجهه ڪيو آ. اڃا ڪهڙو ڪنو مليا توکي؟ ڪنو مل وڃي پنهنجن کي. مان تنهنجي ڪني ملڻ کان پيس ڇا؟ توکان وڌيڪ مانجو پنهنجو ڪير آ؟ انهي ڪري شروعات توکان ٿو ڪيان. مان کي تون پنهنجو سمجهين ها نه ائين مان سان نه ڪرين ها. او رپئي رپئي کان سڪايو ٿي. ٻار ته ٻار اتي خرچي کان وڌ ته رڙندا. لونئان ٿي ڏيان معصومن کي. ڇا ڪيان، ڪاڏي وڃان؟ سڄي زندگي هڻي ڇڏي اٿم پوء به توهان خوش ناهيو. انهي کان وڌيڪ مان کان ڪجهه نه ٿيندو. هر شيء ٿيندي. ڇڙي اهو هوٽلن تي چانهه جا اڌ پيئڻ ڇڏي ڏي. ڪجهه آئيندي کان سوچ. تون ته يڪو راهڪي ڪئي. هي معصوم به وڏا ٿي راهڪي ڪن نه. مزور جو پٽ مزور ٿيندو آ. واڍي جو پٽ واڍو ٿيندو آ. هي وري اونسر، داڪدر ۽ انجنيئر ٿيندا. ٿيندا، ڇا ڪانه ٿيندا. شهر ۾ هلي ويهه، اتي ماحول ڏسندا، وائسندا، پاڻ ڏس ته ڪيئن ٿا سکي وڃن. تون چوين ته نه هن جهوپڙي ۾ ويٺا هجن ۽ داڪدر ۽ انجنيئر ٿين. ائين ته معتبر ڪاٿي ڪونه ٿو ٿئي. شهر ۾ جو هلي ويهون ته ڪمايون ۽ کائون ڇا؟ هي هيڏا ماڻهو ويٺا آهن، اهي ڪاٿون ٿا کائن؟ ماڻهن وٽ نوڪريون آهن، گهر پنهنجا آهن. تون به هيترڙو آن جو ڀوتار جي ڪڙمت ٿو ڪرين. هيء عمر آندي ٿي، ڇا ٺاهيو ٿي؟ ٻج به قرض کڻي ٿو وٺين، فصل لهي ٿو ته منافعو سڄو ڀوتار ٿو کڻي وڃي. توکي گهر کان ٿوري ڪڻڪ ملي، ان مليو، ڪجهه مڻ کپايئي، ٺوڙهي خير. بيماري آ، بڙي آ، پڙهائي آ، وت گڏهه گاڏو هلائيندو. نه جاء پنهنجي نه عزت جو ٽڪر. ڀوتار پڄي ته جهڙي مهل چاهي پٽڪو ڌوڙ ڪري ڇڏي. اها زندگاني آ خانداني. ڀلا غريب ماڻهو ڪاڏي وڃي؟ شهر ۾ ٿا هلي ويهون. اها ئي محنت مزوري اتي ڪنداسين ته ڪجهه ملندو ته سهي نه. عزت جو ٽڪر ته هوندو نه. مان به سلائي ڌلائي ڪندس.